سوان قبل كسر قارحان انت قلنا حيزا تلا سمكاب يدق مدى يجوري أيافا فهيك بحية قرح صوبك لمشط الله بقف كسوى الشجن إن هالكاسي للدنيا إن لوجه رأي دم ذا قرن كسمالان إن هالكاسي مارين كوا يسدوا كلا تذكر دجانك قاركم إذا تري عش إذا مذا قرن كي هالكاسي كسكان أيافا فهيك وحن صوبن دجان خسارة هالكاسي كي يسدوا كلا مدتك تذكر هالكاسي قرح حكو حريجي وحن يلهذن لكن هاي قبتي حليتو أي كسم يين لقرا قواياش وقرحة حالي تمر كيا هاي لبادي همين نمو أي واحد يم هلكن أفر لقرا قبة أو ستي منوين يا قرحيه غيبنا أيهين إن أي ربنا يسكو ميداميان إن ميلها سنترال كاه ده كو وروران يو حرمها دولت دو كله غيبنا اللي جيين لامي لامي جا واقوا ميت كود هلك شو يلا وأكون قريه أي ستين أفرتي لكن قبائل واحدة بعد بعدي ما كنا أفرتي بوي قرحين سيدا عن قارقنا السامي هو دمشا قايب تود وطا إن وحنو مدة وشيء قلنا واحد بدن بقى واحد على لها شباب منهين شباب ماشي كم تشوفتو بالكير كم تشران واحد عداتي أو إلى هاي كشفي رنتي يوتشي قدي رنتها بعد درتو صباحي أنا وأكواس walla socon aan nagu walba waa ogeyn halkan dhawbaana laga soo diray ninkoodaga haa ee looran jiray abdimaduubi baayna madan soo diray lambarkoodana hadir soo wacayay dadka lahaa qaar kood dadka umada in badan baa waxay iska lahayd waa la halgamaya oo dhulbahanta waa halgamaya oo cid buu iska kicinaya waa ka qaar baa sida aaminsana nimankoodayaasha aan wax weeyagu hawshooday wateen waxaanu tusanaa dadka kuwa ina madawada lahaa halgan baan u diray qaar aanu garanayna ku jira kuwan halkan waxa ka dhacay shil fool xun nusqaantiisa leh in badan aan hore uga hadalay waranagu haddaan soomaalilaana alla yaafli bax bani kama dhalato afkayga bani kama soo baxdo afkayga waxaanu kaga hadalay wax runa waxaanu nala ku cunayaa ummaddu nagula culoodina waa runta dib beenna horan ugu maan dhaqmin dibna ugu dhaqmayn shucuurtii ka jirtay adduunka iyo dagaalkii la soo raray aan usbuuc dhaweyd ka hadlaynay kaa awowayaal weeye shil baa ka dhacay fool xun waa laangawlalo meesha la yidhaahdo waxaa lagu samaynayay miyooyinkii qaar magaalada lala geli lahaa iyo meesha ummad islaamku joogo qaarna bariishka lagu ridi lahaa haddii muslimnimo jirto iyo haddii soomaalinimo jirtaba بريشكا بريشيا دا سومالي شيني كتغي شيني يعني عد بو سمين كرتا جيرين نين كريدايا ما سومالي با اومدا اسلام كا اه ادون كا جوقتا بان سؤال نين كبريشكي شيني سمي افرتن كسنو شقيني نين كريدايا ما سومالي با ان بدن ان هورو غادلاي ورادو هدان سومال لان على يافلي بح بني كما دلا afkayga bani kama soo baxdo afkayga waxaan kaga hadalaa wax runa waxaanu nala ku cunayaa ummaddu nagula culoodina waa runta beenna horan ugu maan dhaqmin dibna ugu dhaqmayn shucuurtii ka jirtay adduunka iyo dagaalkii la soo raray aan usbuuc dhaweyd ka hadlaynay kaa awowayaal weeye shil baa ka dhacay fool xun waa laangawlalo meesha la yidhaahdo waxaa lagu samaynayay miyooyinkii qaar magaalada lala geli lahaa iyo meesha ummad islaamku joogo qaarna bariishka lagu ridi lahaa haddii muslimnimo jirto iyo haddii soomaalinimo jirtaba bariishka bariishyada soomaaliya shiinihi ka tegay shiinihi ayaan cid dibu samayn kartaa jirin ninka ridaya ma soomaali baa ummadda islaamka ahee adduunka joogtaan baan su'aal ninka bariishkii shiinihi sameeyay afartan ka sano shaqaynayay ninka ridaya ma soomaali baa ma muslim baa ninkii muslimnu qabo daray waa aqoonta ninkii soomaali u qabona waa aqoonta waxaan ka ilaalinayaa anaga waa kaa waxaan idiin sheegaynay ee ku dhawaaqaynay lahayn war maaha war waxaad moodeen maaha war hadday qabyaalo tahay
هذي قبيلة نمتهاي يا نجا قبيلة يا نجا قبيلة يا كوي اللي سو مريشة نجا هو ريو نجا قبيلة شنو نول أولو كتشوجة أو هذلا يوم أنت تشوجة هذا وحنا أرجعنا إنه قبيلة نمتهاي أو وطنية هاي أو ياي سفر كلا ده كمرأي كان كتير ي إنجليز كسوما سوماليات بعدل كبر بركو هاي هلا كابتو ده كا الدوينة ووشيغينا وغارسينا وردك الصومالية لكرا يورب هي مرايكنكا فأوحان ورا وردك أساسو دولي ما مرايكنكا خواريش دي أو أمي كاوشان ورا أنا ويابناي تدك دقال كورا وردك تدك يوسو دي بينا وردك هلي تدك يوما دينا وردك عامر هبتي قبتي ويل كاقو وحو هالقمية ربانتي وضايقي قبية سي ربانتو هالقمية أقر أنا قاعد ربانتا أنا قاعد ودار الله يدلك وكاويلك وكاويل شرقي رجع عفر إلى صد لوك اللي جرنا ما يتقول هاي يكون وري لما ترى إليه لما شيء يكره ونيك هذا أسكت يا أستا قار كيس ترى أسكية أنت كله هلب كده وحوري أيضا ما تحيا إلى صد حوالار قريه حوالار وروي مرام بشري وروا دار كيسان ورهذا دار الإسلام الهين اللي الهين اللي هاي ثلاثة شرع واركوي وحوها وروح واحد لموري ماها وروح واحد لشيغيني وربان كما هاسونه وايدين شيغنا اما قاتا اما ديدا اما هايدين نقدر اساسي اساسي هاشي ان كلاي ما كلا هايدي وحي كلا هايدين نقدر اما خطرتا ستة وانا كو عدا انا سعانوت ربتي كتشتي ومدي دات كلايليسي وحي كو سحبالا يومدا انا تايتا سامر خاتيكا اما سانو انا قاس لين البانتو نمسان رهنا سانو وينا قاس لينا ولكن أنا الله يسيان كبير كدين وطايرو عد مانت إن بدن إن بدن إن بدن أنا هرو هذا الله ورنا قد أن سمال لنا على يافلي بحب بني كم دلوقتي أفكاري بني كم صباح أفكاري وحنا خو هذا الله وحرونا وحنا نلاقونا يا مود نقول علونا ورونا بيننا هرنا قوما عندك مدمنا ودك مين شعورتي كتير يا دون كي يدقال كي لصورها راي عن سبوع لو يتهل لين كاعو ويلوي شل باك دعي فولحن ولانك ولل ماشاء الله يرهضو وحالقو سميني ميوين كي قارة مقالة اللي لقل لها يماشا ومد اسلام كتشوغو قارة بريش كي لقو تدي لها هدي مسلم نبا كتو يا هدي سومالي نبا كتبا بريش كي بريشيا الصومالية شيني كتجي شيني يعني عدة مسلمين كتير كرين مين كريدة يا ما صومالي با ومضى إسلام كاهه أدون كتوك تاني بان سؤال مين كبريش كشيني سمي يا فرتن كسناش قيني مين كريدة يا ما صومالي با ما مسلم با مين كمسلم وقبو دار وقانتا مين كصومالي وقبو وقانتا وحن كاي لالينا يانا واكا وحن دي شيغي ني يكود واقعي نيلا هين وماها ماها وروح هاد مودين ماها ورها دي قبيالتها هاي قبيلة نمتها يا نجا قبيلة يا نجا قبيلة يا كو اللي سو مريشي نجا هو ريو نجا قبيلة شنو نول أولوك تشوغة أو هادلا يوم أنت تشوغة هذا وحن أرقنا هين أنو قبيلة نمتها هاي أو وطنية هاي أو ياي سفر كيلة dad ka maraykanka jira iyo ingiriiska soomaali ee soomaaliyeed badalka burbur ku haya halaga qabto dadka adduunweynaha waa u sheegayna waa gaarsiinayna war dadka soomaaliyeed ee jira yurub iyo maraykanka baa waxan wada war dadkaas soo duulay ma maraykanka khawaarishade oo imika hawshan wada anagu yaabnay dadka dagaalka wada waa dadka dadka u soo dhiibeyna waa dad kale dadka u yimaadeena waa dadkan caamada ah هبتي قبتي ويل كاغو وحو هالقمية ربانتي وضايقي قبية سي ربانتو هالقمية أقر أنا قاعد ربانتا أنا قاعد أدال أنا يدلك وكاويل كي وكاويل شرقو رجع عفر إلى صد لوك اللي جرنوا ما يتقول هاي يكون وري لما ترى إليه لما شيء يكره ونيك هذا أسكت يا أستا قار كيس ترى أسكية أنت كله هلب كده وحوري أيضا ما تحيا إلى صد حوالار قريه حوالار وروي مرام بشري وروا دار كيسان ور هذا دار الإسلام الهين اللي الهين اللي هاي ثلاثة شرع وركوي وحوها وروح وحل لموري ماها وروا وحل شيغيني
وربان كما هاسونه وايدين شاغنا اما قاتا اما ديدا اما هايدين نقدن اساسيو اساسيو هاشي ان كلاي معك هايدي وحي كلا هايدين نقدن اما خطرتا سته وانا كو عدا انها سعانوت ديبتي كتشتي ومدي دتك ليليسي وحي كو سحبالا يا ومدة إنا تايتا سامر خاتيكا اما سانو انا غاس لين البانتو اما سانو ريرنا سعانو انا غاس لين ولكن اما ليسي ان كبير كدينو بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله دمان مجبودهان أمة الصومالية ميري تشوكتبا كارهان خير اس سي السلام عليكم ورحمة الله وبركاته سلام كبعدي وحان ربنا مانتا هلكن واي مانتا واي بشو تهي كوبي يصدن كي مي أبي طبعاً كي يبر كي دور نمو حان ربنا أنا هل كان أغيسيس أما رينيار أو دعضاء أنو كسو كلاسو عدسينو ومدى صوماليا دي يهير إسيسين طبعا جمهد أسنم أرقق حسادة أوطاليو أما هجاميها كي هي كليجي تليها عدوغا مصبيحي وحي لباتك جيستين مقالة دا يقولي تحدى اللي هذا الصيحة ولا ميل لا ميقو دو ودو ينكا سواق على ميت كميدا بيشا يكا سواق دعو اللا ميقا وحي كو آسين شمهد دا سيمينو من الضعاس وحي لك عضي حقنا ليراء وحول وطه كيل في هلك أقول لك عضي وحاكود انتي لابن نوردن ليراء وحولها وطي وحال لياب له ويريتو كان أبطيك لكدرا شمهد أسنم إن أي حد دير بلوضه قرنجي كوبي صدحية كوبي على بعثنات وحول بلجتشو شيء أما لما منو عيب بحشاس ودون كما أنا كشقين إن أي مان تم قالوا ينك ودو ينك سوق لي يا وبعديها كأي منا يا أي كو آسان مينوين يقو دفاع كده كنا يا وارن لي قبله واتو كنا بتيك على كدرن تيهر الله سبحانه ودك جيستي تلكي يدقينتي بركعي يبابينتي مقالدة ووهرة إلى حدنا وكو هرنا وبلابي حدنا ولي وكو وضو وحكو درس دي دعدة دا عصب وآه إنو ودوين كلمين أيو وحانو عم بارين إنا أرين تايدا وانو عم بارين إنا وحانو لانا هاي الدون وينها يعيد كستا وحيالها النوع عاصا لغالا حديد كرام اللو سوق بيو إن هاوشا إيضا أو إيجيسي تيجم هدا أرقاق حسده إن سيدو قد خصاها بضان الدون كو حقا قبطو لغون عقابو إن تاك بعد وحان ربنا إنا نقدقنو رير إسسي لما إنا إسكا إلاليان ودو ينكا مغالو ينكا سوق ليا إنا إسكا إلاليان وآذي آذو قد تحدران إيجا إيو حولوه دا يقاديد كودبا أي آذو قد تحدران منو ينكا أي كو آسيان ودو ينكا أما مارينضا لغا سوقل يوم مقالبا آذو قد في يقنادا ماشا آد مرايسان الله سعودا للكا يماشا آد قاديد كا يددكو مرايانا آذو قد في رسلا waxaan ku soo gabagabeynayaa ummada Soomaaliyeed iyo dawladda federaalka aan halkan fariin uga direyna waxa uu geysanayo musabbixi oo hore loo ogaa hadana uu ku daray jamhadiisu ay soo kordhisay inay wadooyinka meenayso waxaan leenahay arintaas waa arin aad iyo aad fajacisa oo ah kuna cusub deegaanada hadheer
حقيقة وحوية ما يهين منوين هرلو قتري واحد مدعصب وعن صدا عن فيلنو معلمه وجودن بيسي لجليه وأي أول ودده ولا مرتشي عادي ولا مرتشي بيش عالم كوحان وباقينا أرين تاينا وح كقبطان أنا كقرن ما إنه واحد سكر دكتريو أما دون كو أودا كشارك سنة يو أرين تا وين واحد لقبطان إن بدأ وحان ودوريني حبت شو كنتي ومضى الصومالية دي بيش عالم كوباقيسي ما أنت صورت أفتح تيهورة وحي مرة سائل ودوي يمكن لقرحيه أضد كي حورا نقطة ضعها ودوي يمكن لوج اليمين وعي كوكر أحضه وحن لا أنا هاي أنتي أنا دوري كري ودوري أنت أنا احترامي كري واحترامي سمير بدن بانو قاضني هدك بعدي وحن في وحن سمين دونا وحي أنا كرر أردن. هذه يا بعد ما هتسنتهين وبالله توفيق.